اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام 9 تک۔ میں اس ٹائم ہدایت پریمی صاحب کول موجود ہاں، اس دی کپڑے دی دکان ہے اور میں اچانک ملݨ آیا تے بھائی دی اتنی محبت تے میرے نال، ایاں کہ بھائی روٹی کھا کے تیں گھر ونڄݨا ہے، پہلے نہیں ونڄݨا، ٹھیک ہے۔ تاں اساں کھاندے پئے ہیں روٹی، تاں اے ساݙی یعنی کہ نا دیسی ماحول والی سوہݨی سوہݨی روٹی ہے، نال مولیاں، نال مرغی دا سالن اور سویر والیاں روٹیاں، یا سویل دے رنگ۔ اور ساݙے نال کھاوݨ والے ہن ماموں جان، کیا ناں تیرا؟ عدنان، ماموں جان، اور نال ہن شانی، اور نال ہن ہدایت پریمی۔ اور تہاݙے سامݨے ممتاز شام 9 تک۔ چینل سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی میرا چینل سبسکرائب کر گھنو۔ اچھے اچھے ویڈیو، زبردست ولاگ دے ویڈیو، جیندے وچ کبڈی، کرکٹ، گݙاں دا میلہ، والی بال، پلاسٹک والی بال تے ٻیا کجھ ہے۔ یعنی کہ دیسی ماحول دے جتنی ساریاں شادیاں مالے تھیندیاں ہن، قل خوانیاں تھیندیاں ہن، فوتیاں تھیندیاں ہن، ساریاں ویڈیو میرے چینل دے اتے تساں ݙیکھ سڳدے ہو۔ تاں اے روٹی ساری کھا ویسے تے روٹی توں بعد ملاقات تھیسی۔ اے ولاگ ݙتی آندے ہن، بوٹیاں ݙو ہن، بندیاں چار، تے میں پتہ لڳا بیٹھا کریں گے کھا نہ ونڄے۔ تاں تے اے آہدے ہدایت پریمی آہدے اگر تیں زیادہ دیر کیتی تاں اساں کھا ہی ویسوں۔ تاں لہذا میں کوئی 10 منٹ ہی ݙیو چا، I am sorry, I am very very sorry. تے اس توں بعد ملسوں۔ تے اے ہݨ میں جلے چاہ آسی تاں ولا میں آ ویساں، کوئی مسئلہ کوئی نہیں۔ اساں شروع کر ݙتی۔ کپڑے چا۔ کپڑے کل چا ونڄے، حالے کونی بݨے۔ اچھا، بس سیدھے ہدایت پریمی۔ بڑا بندے دا پتر۔ میں کہا بھائی، اے چاہ جی۔ چاہ ونڄے، چاہ ونڄے۔ بھلا ݙے، بھلا ݙے، بھلا ݙے، بھلا ݙے۔ چاہ کدی بھلا ݙے، سردی بہت ہے۔ ہدایت پریمی، بہت زیادہ سردی، اور اس سردی دے وچ، اس سردی دے وچ۔ کل چاہیے ونڄے۔ ہاں، کل چاہیے ونڄے۔ اس سردی دے وچ چاہ پیوݨ دا ہدایت پریمی اپݨا مزہ ہے، یقین کر۔ ونڄ جیویں آئے سویرے چاہ ونڄے، ہک دفعہ تاں پریمی اعلان کر ݙتا ہے۔ میں تیرے اتے چابی پئی ہے۔ ہر کم میں۔ توں ویندا پئیں؟ ماموں جان۔ نہیں چاہیے۔ ہدایت پریمی۔ آوݨ والی کیتی کر بڑا، توں تاں 3 گھنٹے کال۔ بہت ہی اچھی چائے ہے۔ ہدایت پریمی، چائے پیو نا، کبیر کی چائے، زبردست چائے، اچھی چائے۔ ماموں جان، چائے ہو ونڄے؟ گڑ والی چائے۔ گڑ والی چائے ہو جائے۔ اس کو یہ نہیں پیتا، یہ کہتا ہے مجھے سردی نہیں لگتی۔ اچھا۔ میں لکھا کھڑا ہے، محبت ثواب ہے، محبت ثواب ہے۔ یہ سچی محبت ہو ہے۔ مرزے والی محبت ثواب ہو جی۔ یہ سچی محبت۔ او ہک کم ٹھیک کیتا ہے۔ یہ تو پتہ لڳ ڳیا نا بھائی، اس قابل ہئی ہو۔ ہاں۔ کیونکہ مردانہ کمزوری کون آئے۔ بہت تھوڑا جیہا موسم ٻاہروں خراب ہے۔ جیڑھا دھپ ہے نا، تھوڑی جیہی ڈھلی تھی ڳئی ہے۔ ڈھلی توں مراد ہے بھائی، کم تھی ڳئی ہے۔ ٹھیک ہے جی، گرمی دا سیک کم تھی ڳیا۔ السلام علیکم جی۔ میں دکان تے آ بھائی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کسٹمر the phone ہے، او آہدے کتھے؟ میں دکان تے آ۔ اور ہدایت پریمی، پریمی ٹیلر، اتھوں کو دکھاؤ۔ ایندی دکان دا نام ہے پریمی ٹیلر۔ کپڑے سیندا ہے، بہت ہی زبردست کپڑے سیندا ہے۔ ہاں، دکھایا میں۔ بہت ہی کپڑے، معیار والے کپڑے سیندا ہے، اچھے کپڑے سیندا ہے اور وارنٹی شدہ کپڑے سیندا ہے۔ ٹھیک ہے جی۔ گھیرا بݨا کے دکھاواں نا تیرے ویوراں۔ ہاں۔ گھیرا بݨیندا پیا، ہاں۔ بݨیندا پیا۔ ہاں، ایک بار چاڑھی بیٹھا ہے۔ اور ہدایت پریمی آہدا پیا میں تہاݙے ویوراں کوں گھیرا بݨا کے ݙکھاواں، تے میں کہا ݙکھا، تیکوں منع ہے۔ تے اے ݙیکھو جی گھیرا کیویں بݨیندا ہے۔ زبردست یار، کیا بات ہے یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ گھیرا پیا بݨدا وے بھائی۔ اگر کوئی ݙیندا ٻیٹھا تاں گھیرا اس طریقے نال بݨایا کرے، تاکہ پوری پوری بݨا کے رکھا ہوئے۔ ہاں۔ ایں گھیرے دے تاتے دے سوٹ وکدے۔ یس، یس۔ یا، یا۔ ٹھیک ہے۔ ویور ہم گھیرا میرے کول۔ اگر تساں، ہاں، تو صاف ظاہر ہے، تو سوٹ بݨاسے تو گھیرا بݨا کے نہ ݙیسے۔ گھیرا وہاں بݨاسے۔ بہت ہی معیاری چاہ ہے۔ قدیر گجر the hotel توں چاہ آئی ہے، بڑی زبردست چاہ ہے۔ تے اتھاں سارے کوں ریٹ ہے جی 30 روپے کپ۔ پتہ نہیں تہاݙے کوں کیا ریٹ ہے۔ میں تیرے عشق میں گمراہ ہوا، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں وہ چاند جس کا تیرے بن نہ کوئی آس۔ کھا گھدی تھی جی روٹی، تاں ہݨ تساں میکوں ݙیسو اجازت۔ کیکوں اجازت ݙیسو؟ عدنان بھائی کوں اور شانی بھائی اور ممتاز شام۔ تہاݙے کول گھنسی اجازت، نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال حاضر خدمت تھیساں۔ تاں اس وقت تک اللہ حافظ۔ ہتھ ہلاؤ۔ ہتھ ہلا، ایں کر۔ ایݙے ݙیکھ جوڑ کے۔ ٹھیک ہے جی، مہربانی۔